كوكو لي فلا وغيبيكا يسلموا عليكم. راه فلا وغيبيكا لا توتال. Vraiment, c'est Je suis trop contente d'être avec toi. Et moi, je suis très contente. Ça fait 10 ans que je suis pas venue à Paris. C'est vrai. Et je reviens pour voir la crème des crèmes. Notre Rebecca اللي تتكلم بقلبها وتتكلم بصراحة وتتكلم. احنا شوية on est une société un peu hypocrite. Ce qu'on peut pas dire احنا على جال prestige. Et ben voilà, elle nous le dit, elle le dit à notre place. Voilà, donc Inch'Allah يكونوا شي خير عليك يا ربي. فلا ما شاء الله فلا شي ترو. وما تزعفيش. كاين على بالك ملي كاين اللي يسبونا ومن بعد كيشوفونا يقول لك يا عمري نحبك. ما تزعفيش منهم. ما تعرفيش. سي كوم سا. سي كوم سا. il faut le prendre comme ça. اللي قال لك ما يعرفك يجهلك. مي اللي يعرفنا ويعرف قلبنا ويعرف. قلت لك شكون هذا الزي الباهي يا عمري هو الزي. لا انتيا. لا فلا. نقول لكم والله بسم الله غير دخلت جيت وشي دو بوا الي بال يا خانا حبيبتي هيفا وهبي وحبيبتي اللي كنت عارفه لي ستار. Je les vois devant moi et je les vois comment vous les voyez vous et je les vois comment je les vois moi en naturel. Mais Rebecca elle est d'une beauté الله يبارك. قولي والله يا زين واش نقول لك زين تاع زين العروبي يما. وزين العروبي يما. زين العروبي في ريبيكا. زين العروبي. هاي je suis trop content. أني فرحانة ما تقدروش تتصوروا. je suis avec elle. Pour moi, je vais pas dire que c'était un fantasme. C'est plus que ça, c'était un rêve. Voilà, quand j'étais dans la misère et tout, كي نسمع هذيك الأغنية تاع تشكرات أفندي نولي نرتاح وحدي. Ça me donnait de l'espoir. Et là, aujourd'hui, je suis avec elle, je suis à côté d'elle. والوحدانية ما ظنيت تنساني تنسى حبي الغالي ياك نهواك شوفي حبيبتي. Elle est belle فلا. Elle est belle. وغير مسكينة صغيرونة وضعيفة. Elle est toute fine, elle est magnifique. C'est elle la diva. C'est toi la diva تاع l'Algérie. شوفي أنا السلطانة وأنت الديفا. السلطانة والديفا. لا انت السلطانة وانت الديفا. يا عمري. فنقول لكم quelque chose. شوفوا اللي ما فرحانة. Vous savez qu'on a beau faire des études et avoir le doctorat et avoir لكن l'école de la vie راهي. C'est la plus grande école. Les plus grands chanteurs du monde c'est les gens qui ont fait l'école de la rue qui ont souffert. اللي يذاقوا المر مع احنا كي نغنوا وكي نكتبوا وكي نديروا الالحان وكي on parle votre vécu. On parle de notre vécu, on parle du vécu des gens de la société. Rebecca par exemple خايفة نروح ما نولي في الغربة صغري يضيع يعني نكشفي الفراي تما خبريش. احنا يعني الجزائر بلاد يعني متحفظين واللي كانوا في كاين ساعة عندنا الخو يضرب ويخرج يضرب يدخل يضرب اللي مات كذا. دونك ils peuvent pas vivre leur vie. donc يتمحنوا باش يقدروا gagnent leur vie. Et avec le temps, on grandit, on apprend à les épreuves nous font les épreuves. Voilà, les épreuves هما اللي تعلمنا. والحقيقة إنه 90% de mes chansons, ce sont des chansons les filles ont قصة. par exemple une histoire vécue. Une histoire vécue. par exemple الخبرة تاعي في القناطر في مصر. j'ai rencontré des personnes. je restais 18 mois donc j'ai rencontré plusieurs femmes. كل وحدة درت لها خديت القصة تاعها وكتبتها. يا beaucoup de chansons. هذيك شنو ندير لكم une interview ونحكي لكم على par exemple كاين que j'avais 12 ans quand je chantais dans des mariages وتجي تحكي لي هذيك اللي دارت عرس كبير. تجي تحكي لي تقول لي شوفي كيفاش راني مغبونه وشوفي كيفاش رماني راجلي وشوفي كيفاش. دونك ندير الوحدانيه. درت ما ظنيت تنساني. درت دونك لو كان تلاحظوا انه tout ce que je chante et tout ce que je dis c'est des
من منبع الشارع ومن منبع لا سوسيتي. La société, elle est hypocrite, surtout à la société hypocrite, on ne peut pas s'exprimer, on ne peut pas. Donc moi, et voilà, moi j'ai un petit peu cassé le tabou تاع الخوف. الخوف من الله سبحانه وتعالى. الخوف من الله. Tant que tu dis la vérité et tant que tu dis les choses qui doivent en principe يضووا عليها. بتانيك الإعلام انت راكي تقومي بدور الإعلام اللي هو مخبي يوري لك واش تحب. هم يسبوا معليش يسبوا ما كاش كاع اللي يسبوا كيما تحب. حبيبتي نقول لك حاجه سي لا بروميير فوا je le jure sur le Coran غير يا كو دو لامور يا كو دو لامور فلا بغينا حسابك لا لا فلا يا با une seule je suis choquée d'ailleurs كيفاش اول مره ندير لايف وما تسبوش اليوم مدوعده لا اله الا الله حنين قسما بالله غير قلبهم. انا كانوا يسبوني جي في دي بلوك بلوس دو يمكن 7000 قالت لي ميم ريبيكا قالت لي بكم اون برانسيب عندك 100 مليون دو. قلت لها انا يا ملكه البلوك باسكو ما نحملش اللي يسبوني. moi ce que je vais te dire في اللاعب une personne de dans ta splendeur ta grandeur t'as tout un répertoire derrière toi. Zama, خليتي للناس. Tu viens d'une famille musicienne. انت يا غنيتي وين الناس ما قدروش يوصلوا. انت ضربتيهم بكوت بي ودخلتي الباب. Tu vois ce que je veux dire? Ça n'a pas été facile mais surtout انت غنيتي كي كانوا الاكابر سي با هذو البزوزات هذو كاع. كي ما كانش الانترنت كي ما كانش الفضائيات كانت اون تيليفزيون. فوالا. وبديت مع الكبار الحمد لله. نو مي سي فري. بعون الله باسكو حنا الجزائريين ما نعاونوش بعضنا. خلينا نكون صريح. لا ما فيناش سي فري. ما عندناش هذيك تاع يديني النيف عليك. جو بارل با الشعب نموت عليكم. الشعب تحيه الشعب بصح les responsables que nous avons eu dans notre pays culturel parce que je me تفهمونيش غلط. Les responsables culturels que nous avons eu ils n'ont rien fait pour exploiter la culture تاعنا. دونك انا نغير على بلادي نغير نشوف هاي الفحله هاي عرفت بلي راني هنا on a été contacté. Moi je la suis من بيروت ما نكذبش عليكم حبيبتي انا من بيروت من الى النخاع الشوكي ستار غصبا عن العالم كله. شوفوا لي داك الزين شوفوا. C'est pas beau ça d'avoir des belles Algériennes. Et je vous jure اروح نقول لكم نقرع رجلكم انا. Elle est belle et elle a la plus belle peau اللي شفتها في حياتي ما شاء الله تابعين الرحمه. الله يسلمك. Elle a une peau oh my god. شفتك بلا مكياج نتبعك قسما بالله نتبعها من بيروت والله. شوفوا نكون ستريسي ونكون هاكا تعرفوا الوحده وانا نقعد بزاف جو سي تري كازانيا نقعد في الدار كي تجينا اون ايميسيون باش نديرو دوك لي فوسيل وسينو الزيت والشعر والقردون مازال ندير القردون. وي اوني الجيريان. Non mais t'as des beaux cheveux. يسلمك. Non ça c'est des extensions. Non mais à la base tes vrais cheveux ils sont beaux. Mes cheveux ça va alhamdoulilah. Donc ce que je voulais dire c'est que moi je te suis. J'aime الفحله كيفاش تهضري كيفاش tu parles كيفاش tu et c'est très beau parce que في دارنا ماشي غير في ديالنا في لا سوسيتي في تونس في الجزائر كاع كيما تقولي نهضروا حنا بصح القلب تشوف في هاد القلوب هادوما قلبها بيض وفحالون وتشرفت انا تشرفت اني عرفتها وقسما بالله غير تشرفت اني عرفتها ولا غير شرف ليا. شوفوا ايماجيني فو طول عمري كنت نسمع ديك تاع انا جيم فلا جيم توت سي شانسون مي شاك انسان انا تشكرات افندي ما عندها بزاف معاني بور موا اي جو لي ايكوتي غنتها بور موا اي سي vous voulez son Instagram تروحوا ديريكتومون لا ستوري تاع لا ستوري. زعما تسبونيش انا ما نحبش يسبدلو بلوك. لا انا تاوي سون جونتي لا وي سون بيان دونك ان بون بوبليك تي لايف. انا نظفت دابور حبيت نهنيك نقول لك مبروك بور لي 100 مليون جاك بوت. 100 millions de vues, c'est de la folie. Bismillah, mashallah. Ouais, franchement. Continue et on va rester à Naourti. Inch'Allah,
on va faire de beaux programmes comme ça. Elle va vous donner des trucs. Il y a des idées magnifiques et on va améliorer toujours à l'avant إن شاء الله. وحبوا بعض واحنا في وضع خطير جدا وان شاء الله نتمنى انه هذه الكورونا تروح ان شاء الله. واحنا يعني قال لك الجنه بلا ناس ما تنداس. احنا بيكم احنا لو كان ماشيين نتوما ما نديرش المكياج وما نغنيش وما نتساعد. لو كان عندي 17 ولد دركا وراني قاعده في الدار. Mais c'est pour vous qu'on essaye de donner une bonne image de notre pays, tout en restant naturel. ما تزعفوش ولا قلنا كلمه هكذا راحت منا ولا منا. انا تقتلني بالضحك تهضر باسكو نتوحش. ولا توحش ما نكذبش عليك. En plus انا وياكم نفس لا ريجيون بريسك. طيف قسنطينه سي ريان. اي فكرتيني بنات شابه يمينه يموتوا عليك. يا عمري يمينه je t'embrasse ma chérie شابه يمينه. بناتها je pense elles sont ici. Ou les filles si vous êtes là venez voir Tata. Elles sont à Paris. Elles sont à New York. Vous êtes New York, New York. Alors donc Fanny Gare, tu te rappelles qui goûte comme je rêve de voir Fella. Elle va voilà, elle a écrit, t'as réalisé ton rêve, je suis très heureuse pour toi. Eh ben je vais vous donner un scoop. Je vais faire un générique de la chaîne de Rebecca avec une chanson que je vais écrire. عليها un résumé de sa vie. شعبي قباحي ولا tu l'as vu صيفي ستيل صيفي ولا شعبي قباحي سي توجور الجزائر كل الاغنيه تاعنا كاع شباب toujours العاصمي ça reste dans les classiques. Je vais le faire dans le style عاصمي على ريبيكا et ça va être le générique de sa chaîne ونتمنى لكل التوفيق ريبيكا. Merci Sam. Lui Sam c'est bon la famille royale تاع le Maroc. تبارك الله عليك سام مرحبا. لازم نجيوك انا وفلا نجيوك الكان. Tu nous mets bien, Sam. Écoutez, alors, donc, un petit résumé de mon retour. Ça fait 10 ans que je suis pas venue à Paris. Là, je suis retournée parce que à Koutarfou الوضع في Beyrouth, où je suis en train de préparer des titres franco-arabes. Je prépare une très grande surprise dans une télévision française, à TF1, Inch'Allah, on en parlera dès que j'aurai signé le contrat. راني نوجد لكم بوم l'album تاع شوالا كتعرفوه. Je suis sur Paris, je suis en train de faire mes papiers aussi parce que je suis née à Paris. À Koutarfou, au lieu de faire des visas et tout, يسهلوا لنا في الاشياء. تحيه الى كل الشعب الجزائري نموت عليكم وراني قلب معاكم. والتونسي انا عندهم كاع. هاني عارفه وعشان يقولون باسكو قال لك اي باسكو قال لك فلا دعت علينا بالكورونا ما كاش منها. انا نحبكم. انا كي عرفت من لاشين باللي يافي ان دونجي قلت لهم يسووا تساعدكم تدخلوا راي كورونا. Arrêtez. Donc voilà, donc انا نحبكم, je vous adore, j'aime tout mon يعني بوجه تحيه الى كل الوطن العربي, بوجه تحيه الى لبنان. لبنان بتضل ان شاء الله واقفه مهما تتدمر ترجع تتعمر. لبنان بناسها الكل الوطن العربي المملكه العربيه السعوديه حبايبي بوجه لكم تحيه كبيره. الامارات اللي انا عملت فيها نجاحات, تونس, ليبيا, كل الوطن العربي خاصه الجزائر ان شاء الله نشوفوها في السماء. والجزائر راح ندير لكم غنيه في الجو اللي تشطحكم قاعده مع اسيا. شوفوا انت شتي واحد يشطح ويبكي. انا صرات لي راح ندير لكم وحده راح ندير لكم غنيه تشطح افون لا كاس بصح تبكي كي تسمعوا لي تشطحوا وتبكوا. سي تري بو. جون كي بلور جون كي ري. Jean qui pleure, Jean qui rit. Jean qui pleure. La vache qui rit. La vache qui rit. كانت معاكم فلتكم من باريس. فلة العرب. وجابت لي جابت لي شافت باللي سخانه عندي. moi je suis dans un شافت سخانه جابت لي un très beau ventilateur. لا اخيتي تقعد في السخانه يا شومي. لا بس غير كيما جات الشغل avec elle vient ça fait pas depuis longtemps qu'elle est arrivée à Paris, c'est normal كي تجي تسكني ديريكت ما عندكش تو مام تكوني واش تكوني مام تكوني لا برنسيس تاع موناكو يا ودي جات تعمر غير بشويه. والله غير جيت بدعوه الخير قسما بالله غير بقى لي اون سيمين في الفيزا تاعي. مسكينه هربت من بيروت. يعني وضع سيء جدا وان شاء الله ربي يرجع للبنان وتكون عامر لانه احنا بنحب كل العرب. بنحب لبنان ولبنان عشت فيها يعني سنين وحققت فيها اللي كنت حابه نحققه في مصر حققته في لبنان. انا لا شوز دو الجرس
الجرس يا عمري. نضال الأحمدي الجرس. اي حبيبي. سي فريمون او. وي بيان سور الجرس حبايبي. بغيت نقول لكم واحد الحاجة، بغيت نقول فيها واحد الحاجة باسكو moi je connais. Ici en France, tu n'es pas toute seule. عندك tous les Algériens. كاع راهم وراك. On est tous là. T'es pas toute seule. On est tes sœurs, tes enfants, Moi, je suis ta maman. Tu n'es pas toute seule. يا عمري ما تبكيش. حبيبتي لا ما تبكيش. ما تبكيش عمري. On est là. Je savais pas que j'allais te trouver. Merci. Je savais pas que T'es pas toute seule, ma j'allais chérie. حبايب اللي ما يحبونيش سيري. Ah oui, mais je connais ما يحبكش. Je te jure, ici se trompent. Ils sont Les contents. gens, ils يغلطوا في الناس parce que je sais pas ce qu'ils. Non, mais ça, c'est des vermines. هذوك اللي ما عندهمش حياة. Ils insultent mais les vraies personnes, la vraie vie. Non, ils ont taiment essayé les de gens. donner une image que moi je suis pas nationaliste ou je suis pas. ما تسمعوش الناس. Ah oui, اللي قال في ماشي ناسيوناليست. يا جماعة الخير، dans les plateaux libanais كانت تقول انا شوي الجيريان ودائما معها الدرابو ميم في لي غاتو دانيفرسير تاعها الغاتو دانيفرسير تاعها في لبنان يا الاخر يا لو درابو الجيريان. Je n'ai rien à prouver. Je n'ai rien à prouver. بصح اكو تشوفوا في السماء الله سبحانه ربي شاهد. Je n'ai rien à prouver لانه تاريخي ورايا واللي راح نديرو زياده. لكن كما قلت لها ولا خدعتك يخدعني ربي. انا جزائريه. بعثوا لها القلوب في تاع قلوبها. يا جزائر عندك رجال قوه وتحدي ونضال قدام الله ليك عادي. ولا خدعتك يخدعني ربي. انا جزائريه والجزائر عزيزه عليا. للعالم نفتخر بك ونقول ريبيكا. هذا نهار كبير انه جي في نوتر ديفا ريبيكا. هم فرحانين. وهادو ماشي دموع حزن. انا دمعتي غاليه لكن دمعتي دمعت باسكو في لبنان اوني با بوكو اوني با. لكن دمعة هذه انه وي اوني اوني سي با فري فلا لي الجيريان نتحبوا بين بعضنا. لا هنا في فرنسا tu vas voir la communauté. انا ما خلاونيش. انا كنا نقول لهم عاي وجعتني دار السقعي قاري وتحت داري. يا عمري attends tu vas voir parce que انت يا بالك عشتي avec la communauté algérienne en Algérie مع mais là tu vas voir la communauté algérienne تاع باريس. يا بنتي كون يعرفوك كاع. Et les mecs, je suis avec vous là, hein. Je repars pas, je suis avec vous. Je vais voir ma famille, je reviens. T'as compris ce que je veux dire, mon ami? Je suis une beurette, moi je suis née à Saint-Denis. En plus, elle est en née en 93. Elle est de France, عندها كواغتها. Et moi je lui ai dit في لو قاعدة هنا في باريس. C'est mieux pour تخدمي في باريس العراس. En plus انت تم. oui, راهو هنا شوفوا السنتي راهو هنايا كنت تشوفوا. On a chanté tout à l'heure وإن شاء الله on reprend تكمل هاد الكورونا للأعراس للأفراح. Je vais vous faire je prépare l'Olympia إن شاء الله وربي يقدرنا وربي إن شاء الله يحمينا. اليوم والله غير j'étais en train de pleurer parce que j'ai perdu mon grand ami الله يرحمه ويحسن إليه notre ami الفنان الكبير الوراقي Hamdi Benani, تصبحونا نبكي parce que c'est un ami à moi. En plus que personne ne sait ce que personne ne sait, c'est qu'il a fait attention toute sa vie à sa fille qui est handicapée. Je sais pas comment elle va faire parce que c'est lui qui s'occupait d'elle. Surtout la dernière fois fait Annaba. Et il m'a dit voilà là j'ai une fille qui je dis à personne mais j'ai une fille que je m'en occupe et يعني قسم لي قلبي على بالكم ومزيه جات بريبيكا شويه تمسحنا دموع. J'ai essuyé les larmes et puis voilà ça m'a fait un grand plaisir de voir. C'est une perle hein, c'est une femme لا تنسى هكذا والله وتشرفت بيك حبيبتي. انا وربي بسم الله ما شاء الله ربي يحميك ان شاء الله فريمون. والله سي ان اونور دو تو فوار وكونتينيو. اي نعيمه فرحانه مصباح تقولي جيبيها. نعيمه سي ما كوافز. نعيمه ما شيري
Le nom هذا نموت عليه parce que c'est le nom de ma chérie de sœur Naïma que j'adore qui la prunelle de mes yeux اختي les plus beaux ورث اللي ورثته من بابا ويما الله يرحمهم سي نعيمة. نعيمة نجيبها لك، هي شعرها شباب بصح هي هربت من لبنان après ce qui s'est passé elle est venue directement ici. يا ودي جيت خليت حوايجي خليت لا غاردروب خليت الدنيا خليت قلت هربت لا ما كاينش وحده كون قال لك واش قالت له راجلك مجاهد. لا انا ماشي مجاهد. Non mais c'est ça. On est tous là pour Fella. Moi, en tous les cas, je suis là pour Merci. elle. Moi, je suis là pour toi. On va faire des trucs. On va faire plein de petits trucs, يعني, puisque... اختي داوك الجزائريين بزاف وداوك اللبنانيين بزاف وداوك المصريين بزاف، دوك الناس فرنسا بغاو شويه نوتخ بار. لا الجزائريين سيك الجزائريين عمرهم. انا دائما مع الجزائريين. هاكو تعرفوا وقت الارهاب معاكم، وقت الثراء والضراء وصرخت. مرحبا بكم. الله يسلمك. مي بصح انا رانا معاكم باسكو il y a la nostalgie. J'ai vu que les Algériens qui sont algériens là, ils ont beaucoup plus de nostalgie que... Non mais voilà, c'est notre حقنا يا اختي نديوك شويه. راني معاكم اختي، راني معاكم راني معاكم راني معاكم عالثراء والضراء، وفي فرحكم وفي عياتكم السلطانة تزهيكم. راني معاكم. Rebecca, merci beaucoup ma chérie. Merci ma chérie. Love you. Je vais vous faire une photo, je vais la mettre sur mon feed, je vais la taguer وبلا ما نحكي لكم. هجوم يا عمري. Bisous. Merci ma chérie Fella. C'est un honneur pour moi. Je t'aime. أحبكم أنا. Maman, نحبكم. Bisous.